سۈرىسى، قۇل ئەئۇزۇ بىرەببىن ناس، يەنى ناس سۈرىسىنى مۇزاكىرە قىلىمىز. سۈرە ناس مەككىدە نازىل بولغان سۈرە بولۇپ، ئايەتلىرى ئالتىدۇر. ئاللاھقا شۈكۈرلەر بولسۇنكى، بىسمىللاھىرراھمانىرراھىمدىن باشلاپ، ئىلاھىي كالامنىڭ 6327 ياكى 26 ئايەت، 30 پارە، 114 سۈرىدىن تەشكىل قىلغان ئىلاھىي خىتابنىڭ مۇخاتىپى بولدۇق. ئاللاھتىن باشلانغان ئىلاھىي كالام بۈگۈن ئەنناس، ئىنسان دېگەن جۈملە بىلەن تامام بولماقتا. دېمەككى، ھەر نەرسە ئاللاھتىن باشلىنار، ئىنسانغا كېلەر. ئاللاھنىڭ مۇخاتىپى ئىنساندۇر. ئاللاھنىڭ غايە ۋە مەقسىتى ئىنساندۇر. ئاللاھنىڭ ئىشەنگىنى مۇئمىن ئىنساندۇر. ئاللاھنىڭ سۆيگىنى، سۆيگۈسى ئىنساندۇر. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئالەمشۇمۇل كىتابىنىڭ ئاللاھ بىلەن باشلىنىپ، ئىنسان، ئەنناس بىلەن ئاياغلىنىشى ھەقىقەتەنمۇ چوڭقۇر مەناغا ئىگىدۇر. گاھ ئاللاھنىڭ «ئەي ئىنسان» دېيىشلىرى، «يا ئەييۇھەنناس، يا ئەييۇھەنناس». بۇمۇ ئىنساننى لەرزىگە سالىدىغان، تىترىتىدىغان بىر جۈملىدۇر. قانداقمۇ تىترەتمىسۇنكى، سىزنىڭ بىر ئاشىقىڭىز ياكى مەشۇقىڭىز ۋە ياكى ئەڭ ياخشى كۆرىدىغان بىر ئۇستازىڭىز ياكى ئىمامىڭىز ياكى رەھبىرىڭىز ياكى دۆلەت باشلىقىڭىز «ئەي پالانى» دېسە، قانداق ھاياجانلىنىسىز؟ يېقىندىن بۇيان ھاياجان دېگەندە ھاياجانلىق، ھاياجانلاندىم دېگەن نەرسىنى كۆردۇق. بىزنىڭ سۈرىيەدىكى قېرىنداشلىرىمىزنىڭكى ھاياجانلىق سۆزلىرى كۆپلىگەن ئىنسانلىرىمىزنى ھاياجانلاندۇردى. مەسىلەن، قانداقمۇ ئاللاھ، «ئەي ئىنسان، ئەي مۇخاتىبىم، ئەي مېنىڭ يادروسۇم، يەر شارىنىڭ، كائىناتنىڭ كۆز قارىچۇقى ئىنسان» دېيىلسە، دېسە ئاللاھ، ئىنسان ئۇنىڭدىن ھاياجانلانمىسۇن. ھاياجانلانمىغان بولسا، ئۇ ئۆزىنىڭ ئىشى، ئۇ ئىنسان ۋىجدانى، ۋىجدان ئەينىكى كىرلەنگەن، ۋىجدانى ئۆلگەن ئىنساندۇر. بىسمىللاھىرراھمانىرراھىم. ئاللاھ دەيدىكى، قۇل، دېگىنكى، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن ئىنسانىيەتنىڭ رەببى بىلەن، ئىنسانىيەتنىڭ مالىكۇل مۇلكى بولغان مەلىكى بىلەن، ئىنسانىيەتنىڭ ئىلاھى بىلەن بىر نەرسىدىن ئۇنىڭغا سېغىنىمەن. نېمە ئۇ دېسە، ئىنسانلاردىن، جىنلاردىن تەركىب تاپقان بەزىلەرنىڭ ئىنسان قەلبىدە پىسىرلايدىغان، ۋىسىرلايدىغان، ۋەسۋەسە قىلىدىغان ۋەسۋەسىنىڭ، يوشۇرۇن بىر ۋەسۋەسىنىڭ يامانلىقىدىن ئاللاھقا سېغىنىمەن دېگىن. تۈنۈگۈنكى دەرسىمىزدىكى مۇئەۋۋىزەتەين بولغان قۇل ئەئۇزۇ بىرەببىل فەلەق سۈرىسىدە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچ يامانلىقنىڭ يامانلىقىدىن پەلەقنىڭ رەببى بىلەن پانا تىلەيمەن دېگىن دېگەن ئىدى. يامانلىق ئۈچ، پانا تىلەيدىغان رەب، پەلەقنىڭ رەببى. بۈگۈنكى بۇ سۈرىدە پانا تىلەنگەن نەرسە بىرلا، ئۇ بولسىمۇ ۋەسۋەسە. ماددىي نەرسە ئەمەس. ئىنساننىڭ قەلبىدە يوشۇرۇن پىچىرلايدىغان بىر يوشۇرۇن ئاۋاز ياكى ۋەسۋەسە. پىسىلداق ياكى كۇسۇلداش. بۇ بىر نەرسە. بۇ بىر نەرسىدىن ئۈچ خىل سۈپەت بىلەن پانا تىلىدۇق. تۈنۈگۈنكى ئايەتتە ئۈچ خىل يامانلىقتىن رەب تائالا ۋە تەقەددەسنىڭ بىر خىل سۈپىتى بىلەن پانا تىلىدۇق. بۈگۈنكى سۈرىدە بىر خىل يامانلىقتىن رەب تائالا ۋە تەقەددەسنىڭ ئۈچ خىل سۈپىتى بىلەن پانا تىلىدۇق. دېمەككى، بۈگۈن پانا تىلەنگەن ئىنساننىڭ قەلبىدە يوشۇرۇن پىسىرلاپ، كۇسۇلداپ، ئاۋاز قىلىپ ئازدۇرىدىغان يامانلىقنىڭ رەب تائالا ۋە تەقەددەسنىڭ بىر سۈپىتى بىلەنلا پانا تىلىسەك، ئېنىڭ بېشىدىن چىقالمايدىغان، ئۇنىڭ قارشى تۇرالمايدىغان بىر بۈيۈك ئازدۇرغۇچى ئامىل، يامانلىقى بۈيۈك بولغانلىقى ئۈچۈن، بىرەببىنناس، مەلىكىنناس، ئىلاھىنناس. ئىنسانلىقنىڭ ئىلاھى، ئىنسانلىقنىڭ مالىكى، ئىنسانلىقنىڭ رەببى بولغان ئاللاھقا سېغىنىمەن دېگىن دېدۇق. بۇنىڭدىن چىقىدۇكى، ئىنسان قەلبىدىكى ئىچكى دۇنياسىدىكى ۋەسۋەسىنىڭ نەقەدەر يامان ئىكەنلىكىنى ئۇقتۇردى. قالغىنىنى قانداق يامان ئىكەنلىكىنى تۆۋەندە ئىنشائاللا قۇدرىتىمىزنىڭ يېتىشىچە چۈشەندۈرۈشكە تىرىشىمىز. ناس، ھەممىمىزگە مەلۇم، يا ئەييۇھەنناس، ئەييۇھەنناس دەيمىزغۇ. ئىنسان، ئىنسانلىق دېگەن مەنىدە. قۇرئانى كەرىم ئاللاھ بىلەن باشلىنىپ، بىسمىللا ياكى ئىقرا بىسمى رەببىك دېگەن بۇ جۈملە بىلەن باشلىنىپ، ئىنسان بىلەن خاتىمە بېرىلىشى، ئاللاھ بىلەن ئىنساننىڭ ئالاقىسىنىڭ نەقەدەر چوڭقۇرلۇقى ۋە زىچلىقىغا دالالەت قىلىدۇ. قۇرئان ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كىتابىلا ئەمەس، ئىنسانغا بولغان خىتابىدۇر. ئۇنىڭ ئۈچۈن تەكرار دېدىم، يەنە يېرى كەلگەندە دەي، پالانى مېنىڭ مۇخاتىبىم ئەمەس دېيىش بىر تەكەببۇرلۇقتۇر. بىر شەيتانىيلىقتۇر. رەھمانىيلىققا زىتتۇر. ئاللاھ ئەييۇھەنناس دەر ئىكەن، ئاللاھنىڭ مۇخاتىبى بولغان ئىنساننى سەن مېنىڭ مۇخاتىبىم ئەمەس دەيدىغان كىمسەن؟ ھەددىڭنى بىل دېمەكتۇر. شۇنىڭ ئۈچۈن ئىنسان ئىنساندىن ۋاز كەچمەسلىكى لازىم. ئىنسان ئىنساننى ئىتتەرمەسلىكى لازىم. ئىنسان ئىنساننى ئىككىنچى سىنىپقا قويماسلىقى لازىمكى، ئىككىنچى سىنىپقا قويغاندا شەيتان بولىدۇ ئىنسان. ئىككىنچى سىنىپقا قويغاندا ئاللاھنىڭ لەنىتى ئۇنىڭغا بولغان يەھۇدىيلىشىدۇ ئىنسان. ئۇنىڭ ئۈچۈن قۇرئان بىزنى دائىم ئىنسان بولۇشقا چاقىرماقتا. بەزىلەر مۇسۇلمان بولۇشقا دەيدۇ. مۇسۇلمان بولۇش ئۈچۈن ئەۋۋەل ئىنسان بولۇشۇڭ لازىم. بۈگۈنكى كۈندە بەزى ئىنسانلار، بەزى مۇسۇلمانلار ئىنسان بولماي تۇرۇپ مۇسۇلمان بولغانلىقى ئۈچۈنلا يەر شارىنى خاراب قىلماقتا، ئىنسانىيەت دۇنياسىغا زىتچە، ئەكسىنچە تەسىر ۋە تەسىرلەر بەرمەكتە. ئۇنىڭ ئۈچۈن ئىنسانلىق بىرىنچى ئورۇندا تۇرىدۇ. قۇرئانى كەرىم بۇ ماۋزۇدا بىزنى ئىنسان بولۇشقا چاقىرىدۇ. ئىنساننى ئىنسانىيلىققا، ئادىمىيلىككە چاقىرىدۇ. ئىنساننى شۇنداقلا يات بىر نەرسىگە ئەمەس، ئۆزىگە چاقىرىدۇ. ئىسلام دەۋىتى ئىنساننى ئۆزىگە دەۋەت قىلىدىغان بىر دەۋەتتۇر. بۇنى چۈشىنىشىمىز لازىم. قۇرئان بىزنى شۇنداقلا ئەينى زاماندا ھاياتىي قۇرئان بولۇشقا چاقىرىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەخلاقىدىن، كىملىكىدىن، ھاياتىدىن سورالغاندا، ئانىمىز ئائىشە، كان خۇلۇقۇھۇل قۇرئان، ئۇنىڭ خۇلقى، ئۇنىڭ خىلقىتى، ئۇنىڭ ئەخلاقى، ئۇنىڭ ھاياتى قۇرئاندۇر، دېگەن ئىدى. ئۇنىڭ ئۈچۈن قۇرئانسىز ھايات ئۆلۈكتۇر، ئۆلمەكتۇر، ئۆلگەن بىر ھاياتتۇر. يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم لما يحييكم. ئەي مۇئمىنلەر، سىلەرنى ئاللا، ئاللانىڭ رەسۇلى سىلەرنى ھايات بېغىشلايدىغان، سىلەرگە ھايات بېغىشلايدىغان بىر ھاياتلىق كىتابىغا، لىما، ھاياتىي نەرسىگە چاقىرغىنىدا، ئىستەجىبۇ. نېمىشقا ئەجىبۇ دېمەي ئىستەجىبۇ؟ ئۆزلىشىڭلار دېگەن گەپ. ئۆزلىشىڭلار. ئىجابەت قىلىڭلار. ئاي، ئىجابەتنىڭ ئۆزى بولۇڭلار دېگەن ئىدى. ئۇنىڭ ئۈچۈن ئەييۇھەنناس، ئەي ئىنسان، سەن ئىنسانسەن، ئۆزۈڭنى تونۇغىن دەرسىدۇر بۇ سۈرە. ئىنسان ئۆزىنى تونۇمىغىنىدا نېمىنى تونۇسۇنكى؟ مەن ئەرەفە نەفسەھۇ فەقەد ئەرەفە رەببەھ. ئىنسان ئۆزىنى تونۇغىنىدا رەببىنى تونۇدى. ئىنسان ئۆزىنى تونۇمىغىنىدا ھېچ نەرسىنى تونۇمىدى. ئۇنىڭ ئۈچۈن يۇنۇس ئەمرى دەيدۇكى، ئىلىم ئۆزىنى بىلمەكتۇر. ئۆزىنى بىلمىسە، ئۇ نېجە ئەمگەكتۇر، يەنى قانداق ئەمگەكتۇر. ئۆزىنى بىلمىگەن ھەددىنى بىلمەيدۇ. ئۆزىنى بىلمىگەن ئىنسانىيەت چۆلىدە، ئىنسانىيەت دېڭىزىدا غەرق بولۇپ، ئۆزىنى يوقاتقان ئىنساندۇر. شۇنىڭ ئۈچۈن ئىسلام ئىنساننىڭ ئۆزىگە دەۋەتتۇر. ئۆزەڭگە كەل، ئۆزەڭنى تونۇ، ئۆزەڭگە سوئال قوي، ئۆزەڭنى يېتىلدۈر دېمەكتۇر. ئۇنىڭ ئۈچۈن ئىنسان ئىنسانلىقىنى بىلگەندىلا، ئۆز يولىنى تاپقان بولىدۇ. ئەمما بەزىدە بىلمەستىن ئىنسانلىق يولىدا ياتقانلار، شۇنداقلا بۇ يولنى ساتقانلار ھەم بولىدۇ. قۇرئانى كەرىمنى قۇرئان توسقان ئىشلار، قۇرئان توسقان سۆزلەر، قۇرئان توسقان ئىش-ھەرىكەتلەر ئۈستىدە گاھىدا قىلىچ قىلىپ، گاھىدا قالقان قىلىپ ئىشلىتىدىغانلار ھەم چىقىدۇ. قۇرئان نېمىدىن توسقان بولسا، شۇنى قۇرئان ئارقىلىق ئىنسانلارنى قامچىلايدىغان. بولۇپمۇ بۈگۈنكى كۈندە. تارىختىن بۇيان بار بۇ. وإن يكن لهم الحق يأتوا إليه مذعنين أفي قلوبهم مرض أم ارتابوا أم يخافون أن يحيف الله عليهم ورسوله بل أولئك هم الظالمون. وإن يكن لهم الحق يأتوا إليه مذعنين. ئەگەر بۇ ھەقىقەت قۇرئانى كەرىم ئۇلارنىڭ پايدىسى بولىدىغان بولسا، ئۇلار ئۆمىلەپ جۈگۈرۈپ ئالدىرىغان ھالەتتە كېلىدۇ. ئۇنداق بولمىسا، ئۇلار ئارقىغا قايتىدۇ. ئۇلارنىڭ قەلبىدە كېسەل بار چۈنكى، دەيدۇ ئاللا. شۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمنى، قۇرئان ئىنسانلىرىنى ئۇرغان، ئۇنى دۈشمەنلىك قىلغان، ئۇنى يوقاتقان، ئۇنى قاتىللىق قىلغان بىردە بىر زالىم ھاكىمىيەتنى تاپالمايسىزكى، قۇرئاننى قالقان قىلىپ ئىشلەتمىگەن. خىتاي، مەسىلەن، سىياسىي كېڭەشلەرنى نېمە ئۈچۈن قۇردى؟ نېمە ئۈچۈن موللاملارنى، قارىجىملارنى ئاپىرىپ بېيجىڭدا مېھمان قىلدى؟ نېمە ئۈچۈن شۇلارنىڭ قولى ئارقىلىق جۈمەدە، مەچىتلەردە، مەكتەپلەردە ئىنسانلارغا دىننى قالقان قىلىش ئارقىلىق دىننى يەتكۈزدى؟ بىر نەرسىنى ئۇنىڭ دۈشمىنىگە ئالەت قىلماق تولىمۇ ئىنساننى ئەپسۇسلاندۇرىدىغان بىر قىلىق. بەزى دىندار، دىنسىزلارنىڭ قىلغان قىلىقلىرى دەل مانا بۇنىڭدىن ئىبارەتتۇر. قۇل ئەئۇزۇ بىرەببىن-ناس. ناسنىڭ رەببى بىلەن سېغىنىمەن ئاللاھقا. نېمە ئۈچۈن ناسنىڭ رەببى دېدى؟ ئىنسانىيەتنىڭ رەببى. ئەرەبنىڭ، تۈركنىڭ، ئۇردۇنىڭ، ئافغاننىڭ، پارسنىڭ، تاجىكنىڭ دېمىدى. بۇمۇ بىر مەناغا ئىگە. ئەي ئىنسان، رەب تائالا ۋە تەقەددەسنى جۇغراپىيلەشتۈرمە، مىللىيلەشتۈرمە، قەبىلىلەشتۈرمە. ئاللاھنىڭ كىملىكىگە سەن قېتىل، ئاللاھنى كىملىكىڭگە ياكى يانچۇقۇڭغا سېلىۋالما دېمەكچى. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن بۇنىڭ دەلىلىدۇر. چۈنكى ئاللاھ رەببۇل ئالەمىندۇر. نېمە ئۈچۈن بۇنداق بىر سۈرە بىلەن ئاخىرلاشتى دېگەندە، چۈنكى مۇشرىكلار ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانى ئۆزىنىڭ قىلىۋالغان ئىدى. وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون الكتاب كذلك قال الذين لا يعلمون من قبلهم مثل قولهم. بىر ئايەت. يەنە بىر ئايەتتە، كذلك قال الذين لا يعلمون مثل قولهم تشابهت قلوبهم. شۇنداق قىلىۋالغان ئىدىكى، يەھۇدىيلار دېگەن ئىدى، ناسارالار ھەقىقەتنىڭ ھېچ بىر نەرسىنىڭ ئۈستىدە ئەمەس. ھەقىقەتتە پەي يوق بۇنىڭ. ناسارالار دېگەن ئىدىكى، يەھۇدىيلار ھەقىقەتنىڭ ئۈستىدە ئەمەس. ئۇلار ھەقىقەتتىن ھېچقانداق بىر پايى يوق بۇنىڭ. ھالبۇكى، ئۇلار كىتابنى تىلاۋەت قىلاتتى. كىتابنى تىلاۋەت قىلىپ شۇنداق دەيتتى. بۈگۈنكى كۈندىكى 72 پىرقىگە، 73 پىرقىگە نېمە دېگۈلۈك؟ تائىفەتۇل مەنسۇرە، ئەل فىرقەتۇن ناجىيە، ئەس-سەلەفىيەتۇ ۋەل خەلەفىيە، جەنناتىيە، رەھمانىيە، بىلمەم نە، يەنى. ئاللاھ يەھۇدىيلارغا بۇنداق دېگەي، كىتابنى تىلاۋەت قىلىپ تۇرۇپ مۇشۇنداق قىلىدۇ دەپ. ئەمما ئاللاھنىڭ كىتابىنى تىلاۋەت قىلىپ تۇرۇپ دېگەنلەرچۇ؟ يەھۇدىيلارنى ئاللاھ لەنەتلىگەي، قۇرئاننى تىلاۋەت قىلىپ تۇرۇپ، ئاللاھنىڭ كىتابىنى تىلاۋەت قىلىپ تۇرۇپ، باشقىلارغا ھۇجۇم قىلغانلارنى ئاللاھ ئۇلارغا بېشارەت بەرگەيما؟ ئۇنداقتا ئۇ ئاللاھ قانداق ئاللاھ؟ وقالت اليهود نحن أبناء الله وأحباؤه. يەھۇدىيلار دېدىلەركى، بىز ئاللاھنىڭ دوستلىرىمىز، بىز ئاللاھنىڭ ئوغۇللىرىمىز. بىز يەر شارىدا بىرىنچى نومۇر، قالغانلار ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى، بەشىنچى، ئالتىنچى نومۇر ياكى لا شەي. يوق. ئۇلار ھېچ نەرسە ئەمەس، بىزنىڭ خىزمەتچىلىرىمىز دېيىشتى. بۇنىڭ ئۈچۈن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا، ئەي ئىنسان، رەب تائالا ۋە تەقەددەسنى، ئاللاھنى شەخسىيلەشتۈرمە، ئائىلىلەشتۈرمە، قەبىلىلەشتۈرمە، جامائەت ۋە گۇرۇھ تەشكىلاتلاشتۇرما، دۆلەتلەشتۈرمە، جۇغراپىيىلىك ئورۇنلاشتۇرما. ئۇ رەببىنناستۇر. مەلىكىنناس. ئۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا رەب، ئىنسانلارنىڭ مالىكۇل مۇلكتۇر. پادىشاھلىق كۈچ-قۇۋۋەتنىڭ مەنبەسىدۇر. ئىلاھىنناس. ئۇ ئاللاھ ئىنسانىيەتنىڭ ئىلاھىدۇر. يەنى ئىلاھ قىلىۋېلىش تېگىشلىك بىر زات بار. ئۇ بولىدىغان بولسا، ئۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالادۇر. ۋەسۋاسىل خەنناس. مانا رەببىنناس، مەلىكىنناس، ئىنسانلارنىڭ رەببى، ئىنسانلارنىڭ پادىشاھى، ئىنسانلارنىڭ ئىلاھىدىن سېغىنىمىز. نېمىگە سېغىنىمىز؟ ۋەسۋاسىل خەنناسنىڭ يامانلىقىدىن سېغىنىمىز ئاللاھقا. چۈنكى يوشۇرۇن ئىنساننىڭ قەلبىدىكى توختاۋسىز، ئېنىڭ ئارقىسىغا چىقمايدىغان ۋەسۋەسىلەر، كۇس-كۇسلار، پۇس-پۇسلار ئىنسانىيەت دۇنياسىدىكى ئاداۋەتنىڭ ئەڭ چوڭى، ھىيلە-مىكىر، تاكتىكىلارنىڭ ئەڭ چوڭى، نىفاق ۋە مۇناپىقلارنىڭ ئەڭ چوڭىدۇر. ئۇنىڭ ئۈچۈن ئىستىئازە قىلىڭلار دەيدۇ ئاللا. ئىستىئازە بىر ئىنساننىڭ ئىچكى دۇنياسىنى پاكىزلىماقتۇر. قۇرئان ئوقۇشنىڭ ئەڭ بىرىنچى شەرتى، ئالدىنقى شەرتى، بىردىنبىر شەرتى ئىستىئازىدۇر. چۈنكى قەلبىڭدىن ئىبارەت بولغان بۇ قەسرى ئىمارەتكە ئاللاھنىڭ كالامىدىن ئىبارەت بولغان قۇرئانى كەرىم مېھمانلىرىنى باشلىماقچىسەن. ئۇنداقتا ئۇنىڭدىكى كىرلەرنىڭ ھەممىنى يوقاتقاندىن كېيىن باشلايسەن دېمەكچى. قۇرئانى كەرىمدە ئەنناس كەلىمىسى 220 ئورۇندا كېلىدۇ، 200 ئايەتتە ئەنناس كېلىدۇ. يا أيها الناس إن وعد الله حق، يا أيها الناس واخشوا يوما لا تجزي، يا أيها الناس اتقوا ربكم، يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم والذين من قبلكم دېگەنگە ئوخشىغان ئايەتلەر. ئىنسانغا ئۆزىنىڭ ئىنسانلىقىنى ئەسلىتىدىغان ئايەت. شۇڭا بىز بىرىنچى سىنىپتا، باشقىلار ئىككىنچى، ئۈچىنچى سىنىپتا دېگەن كۆز قاراش شەيتاننىڭ تەسەۋۋۇرى. أرأيتك هذا الذي كرمت علي لئن أخرتني لأحتنكن ذريته إلا قليلا. قال أأسجد لمن خلقت طينا. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا شەيتاننىڭ چوڭ تالىسى ئىبلىسقا دېدىكى، ئادەمگە ئېھتىرام قىل، ئادەمگە ھۆرمەت بىلدۈرگىن دېدى. ئادەم دېدىكى، سەن ئۇنى تۇپراقتىن، مېنىڭ ئاياغىمنىڭ ئاستىدىكى تۇپراقتىن ياراتقان، مېنى ئوتتىن ياراتقان تۇرساڭ، ئۇنىڭغا سەجدە قىلامدىم. أرأيتك هذا الذي كرمت علي. ئاللاھقا شۇنداق سوئال قويدى تېخى. باق سېنى، قارا سېنى. كۆردۈڭمۇ سەن سېنى، ئەي رەببىم؟ سەن مېنى ئېنىڭ ئۈستىگە، مېنىڭ ئۈستۈمگە ئۇنى ھۆرمەت قىلىپ چىقارغان شۇ ئادەمگە قارىدىڭمۇ سەن؟ كۆردۈڭمۇ سەن؟ دېگەن ئىدى شەيتان. يەنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانى ئۆزىگە بويسۇندۇرۇشقا ئۇرۇنماق. ئاللاھنى ئۆز نوپۇسىغا، كىملىكىگە كىرگۈزمەك. سىزدىن، يەنى بىزدىن بولسا جەننەتكە، بولمىسا دوزاخقا دېگەن مەنتىق. يەھۇدىيلارنىڭ مەنتىقى، شەيتاننىڭ مەنتىقى. ليس بأمانيكم ولا أماني أهل الكتاب من يعمل سوءا يجز به ولا يجد له من دون الله وليا ولا نصيرا. جەننەتكە كىرىش ئىشلىرى نە سىلەرنىڭ ئارزۇسىڭلار بىلەن، نە ئەھلى كىتابنىڭ ئارزۇسى بىلەن بولىدۇ. ئەڭ ئاخىرقى قارار ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭدۇر. كىمكى يامان، كىچىككىنە بىر يامانلىق قىلغان بولسا، ئېنىڭ جازاسىنى تارتىدۇ. ئۇنداق يامانلىق قىلغانلار ئاللاھنىڭ ھۇزۇرىدا نە ۋەلى، نە نەسىر تاپالمايدۇ، دېدى. ئاللاھنى ئۆز ئىشىغا قالقان قىلماق. فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور. سىلەرنى ھاياتى دۇنيا ئالدىمىسۇن، ئاللاھ بىلەن ئالدايدىغانلار ئالدىمىسۇن. دېمەك، ئىنسانىيەت تارىخىغا قارايدىغان بولساق، ئالداش ۋە ئالدىنىشنىڭ ئەڭ بۈيۈك دەرۋازىسى ئاللاھ ۋە دىندىن ئۆتكەندۇر. ئاسان ئالدىنىدۇ ئىنسان. شۇڭا تۈركىيەدە ماشائاللا، ئىنشائاللاغا ئالدىنىپ، نۇرغۇن-نۇرغۇن دوللارلىرىنى قويدۇرۇۋەتكەنلەرمۇ مەۋجۇت. ئاللاھ تائالانىڭ بۇ ئايەتلىرىنىڭ 1450 يىل بۇرۇن دېيىلگەن بولسىمۇ، بىر مۆجىزە ئىكەنلىكىنىڭ دەلىلى. يەنى دىننى سىياسەتكە، ئاللاھنى سىياسەتكە قالقان قىلماق. ئاللاھ، ئاللاھ دەپ تۇرۇپ، ئاللاھقا جەڭ ئېلان قىلماق. ئەنە شۇنداق بىر جەمئىيەت بۈگۈنكى رېئاللىقىمىزدىكى. نېمە ئۈچۈن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانى قەبىلە ئىلاھى قىلىسىز؟ ئۇ بولىدىغان بولسا، ئىلاھىن ناس بولسا. نېمىدىن پانا تىلەيمىز؟ ناسنىڭ رەببى بىلەن، ناسنىڭ پادىشاھى بىلەن، ناسنىڭ ئىلاھى بىلەن نېمىگە سېغىنىمىز؟ نېمىنىڭ يامانلىقىدىن سېغىنىمىز ئاللاھقا رەبقا دېسە، بىر ۋەسۋەسە قىلغۇچىنىڭ يامانلىقىدىنكى، مەخپىي قىلغۇچى، خۇننەس، بىل جەۋارىل كۇننەس، بىر يۇلتۇزدىن بەس قىلغان ئايەت چىققان سۈرە تەكۋىردا. ئىنساننى كۇسكۇس، پۇس-پۇس ياكى غەيبەت شىكايەت بىلەن ئازدۇرماق. بۈگۈن تەبىئىيكى دۇنيانى خاراب قىلىۋاتقان ئاتوم بومبىلىرى مەۋجۇت. ھەر خىل باكتېرىيەلىك كېسەللەر مەۋجۇت، ھەر خىل ۋىرۇسلار مەۋجۇت. ئىنسانىيەت دۇنياسىنى، ئىنسانىيەت دۇنياسىنىڭ ئانىسى بولغان ئۈممەتنى، ئۈممەتنىڭ يارىسى بولغان ئۇيغۇرلار دۇنياسىنى خاراب قىلغان بىردىنبىر ئاتوم، كۇسكۇس، پۇسپۇس، غەيبەت، شىكايەت ۋە ۋەسۋەسىدىن ئىبارەتتۇر. قيل وقال وإضاعة المال وكثرة السؤال. شۇنىڭ بىرسى شۇ. ئۇ ئۇنى دەپتىكەنمىش، بۇ بۇنى دەپتىكەنمىش. يەنى بۇنى بۈگۈنكى تىلدا پسىخىكىي ئۇرۇش دېسەكمۇ بولىدۇ. دەل ئاللا بۇ يەردە بىر پسىخىكىي ئۇرۇشنىڭ يامانلىقى، ناچارلىقىدىن بەھس قىلىدۇ. مىمار سىنان سۇلايمانىيە جامىسىنى پۈتتۈرگەن چاغدا 8-10 ياشلىق بىر شۈمتەك بالىدىن بىرسى، شەيتان كۇسۇلدىغانمۇ، ئۇنىڭغا كېلىپ، ما جامىنىڭ، ما مەسچىتنىڭ مۇنارى مايماق بوپ قاپتۇ دەپتۇ-دە. مىمار سىنان دېگەن پۈتۈن ئىزدىكى ئاشۇ ئوسمانلىنىڭكى مەسچىتلىرىنى، ئوردا قۇرۇلۇشلىرىنى ياسىغان داڭقىۋار ئادەم، سىلەر ئاڭلىغان بولۇشۇڭلار مۇمكىن، بەلكىم بىلىسىلەر. قۇرۇلۇش ئىنژېنېرى مۇنداقچە ئېلىپ ئېيتقاندا. شۇنىڭ بىلەن ئۇ كىچىك بالىنىڭ ئاغزىدا تۇرامدۇ ئۇ گەپ؟ ۋاي، سۇلايمانىيە جامىسىنىڭ مۇنارى مايماق كېتىپتۇ، مايماقكەن، مايماقكەن، سۇيماقكەن دەپ، بازار بازاردا، كوچا كوچىدا بىر ئۇلاپ كەتكەندىن كېيىن، مىمار سىنان شۇ كىچىك بالىنى توۋلاپ، خەقلەرنىڭ ھەممىسىنى يىغىپ، بىر تال ئاغامچىنى مۇنارغا باغلاپ، ئاش بالىغا تارتقۇزىدىكەن-دە. سېنىڭ كۆزۈڭگە ئاش تۈز كۆرۈنگۈچە تارت بالام دەپ. شۇنى تارتىپ، ھەم تۈزەلدى دېگىنىڭىزدە ئاغامچىنى يېشىۋېتىدىكەن، يېشىڭلار دەپ. بۇنى بىلگەن ئۇنىڭ ئەتراپىدىكى تامچىلىرى، ئۇستىلىرى دەيدىكەن، ۋاي بۇ سىلەر نېمىگە مۇنداق قىلىسىلەر؟ بۇ بۇنانىڭ تۈز ئىكەنلىكىنى ئۆزلىرى بىلىلا. قوپاپ 7 ياشلىق، 8 ياشلىق شۈمتەكنىڭ گېپىگە چىرىپ، ئۆزىگىچە بىر مۇنچە ئادەمنى يىغىپ، مۇنانى تۈزلۈكىنى نېمە قىلىيا دېسە، دەپتىكەن. بۇ مۇنانىڭ مايماق ئەمەس ئىكەنلىكىنى مەن بىلىمەن. 7 ياشلىق شۈمتەك گەپ قىلسىمۇ، ئۇنىڭ گېپىنى ئاڭلاپ، ئۇنىڭغا ئىشىنىپ، ماڭا ئىشەنمەيدىغان بىر مىللەتنىڭ بارلىقىنى بىلىمەن بۇ يەردە. ئۇ گەپ ياتمايدۇ دەپتىكەن. شۇڭا كۇس-كۇس گەپ، پۇس-پۇس گەپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا توسقان سۆزلەرنىڭ بىرى. ۋەسۋەس. ئىنسانلارنى ۋەسۋەسىگە سالىدىغان. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ دېگۈلۈك، ئۈچ ئادەم بار يەردە تۆتىنچى بىرسى كېلىپ، ئۈچ ئادەمنىڭ بىرسىنى ئەكېتىپ، چەتتە گەپلەشمىسۇن دېگۈلۈك. شۇڭا إنما النجوى من الشيطان. كۇسۇلداش، كۇسۇلداپ گەپ قىلىش، مەخپىي پىچىرلىشىش، بۇ شەيتاندىن، شەيتاننىڭ قىلىقلىرىدىن دېگەندۇر. ۋەسۋەسە ئىنساننى ئۆلتۈرىدىغان نەرسە. بۇنى نېمە بىلەن يېڭىمىز دېسە، ئاللاھقا بولغان تەۋەككۈل بىلەن يېڭىمىز، ئاللاھقا بولغان ئىشەنچ بىلەن يېڭىمىز. يەنى، أعوذ برب الناس بىلەن يېڭىمىز. برب الناس، ملك الناس، إله الناس بىلەن يېڭىمىز. مەسىلەن، ئىنسانلاردا بۈگۈن ئاچ قېلىش ۋەسۋەسىسى، يالغۇز قېلىش ۋەسۋەسىسى، ئىنساندا ئاشۇنداق بىر ۋەسۋەسە بولىدۇ. قاراڭغۇلۇقتىن قورقاش ۋەسۋەسىسى، جىندىن قورقاش ۋەسۋەسىسى، باشقىلارنىڭ ئارقىسىدا قالسام قانداق بولا ۋەسۋەسىسى، توي قىلىشتىن بۇرۇن بۇ توي قىلسام بۇنىڭ بىلەن ئاجرىشىپ كەتسەم قانداق بولا، قاملاشماي قالسا قانداق بولا ۋەسۋەسىسى. ئىنسانلاردا پالانىغا بىر ئوغلۇمغا ئەپ بەرسەم قىزىنى دېسە، ياكى قىزىمنى پالانىغا ئەپ بەرسەم دېسە، ۋاي قاملاشماي قالسا قانداق بولا. يەنى داۋاملىق ئىچكى دۇنياسىدا بىر سەلبىي مەنە ئېيتىدىغان، سەلبىي بىر ئاۋازنىڭ كېلىپ چىقىشى ۋەسۋەسە. كېسەل بولۇپ قالسام قانداق قىلارمەن؟ ئىشسىز بولۇپ قالسام قانداق قىلارمەن؟ بۇ كەمبەغەل بولۇپ قالسام قانداق قىلارمەن؟ يېنىمدىكى پۇلۇم تۈگەپ كەتسە قانداق قىلارمەن؟ خوتۇن ئالالماسلىق ۋەسۋەسىسى، ئاجرىشىپ كېتىش ۋەسۋەسىسى، پاكىزلىق ۋەسۋەسىسى. بەزىدە پاكىزلىق ۋەسۋەسىسىمۇ بار ئىنساندا. پاكىزلىق كېسىلى دەيدىكەن بۇنى تۈركىيەدە. داۋاملىق بىر نەرسىنى سۈرۈپ تۇرىدىغان، كىيىملىرىنى سۈرۈپ تۇرىدىغان، ئۆيلىرىنى داۋاملىق ئېيتىپ تۇرىدىغان، ئېيتقاندىن كېيىن يەنە ئېيتىدىغان، مانا مۇنداق بىر ۋەسۋەسە. كۆپەيتىش ۋەسۋەسىسى، پۇللىرىنى كۆپەيتىش، دوستىنى كۆپەيتىش، كىيىمىنى كۆپەيتىش، ئالتۇن زەنجىرلىرىنى كۆپەيتىش، شۇنىڭغا ئوخشاش ۋەسۋەسىلەر. بۈگۈنكى كۈندە بىزنىڭ پسىخىكىمىزغا ھۇجۇم قىلىۋاتقان بىر ۋەسۋەسە، ئىككىدە بىر بولسا مۇناپىق، جاسۇس. پالانى خىتاينىڭ جاسۇسى. پوكۇنى خىتاينىڭ خائىنى. ئۇلان سەن نېمە ئىش قىلدىڭكى خىتاينىڭ خائىنى بولسۇن؟ سېنى ئۇ يەردە، سېنى خىتايغا چاققۇدەك سېنىڭ نېمەڭ بار؟ بۇمۇ بىر ۋەسۋەسە، پسىخىكا ئۇرۇش. خۇددى سەن بىر يەرنى يەكسان، تاغنى تالقان قىلىپ، باغنى بوستان قىلىپ، تۈركىستاننى ئازاد قىلىدىغان بىر ئىشنى مەسلىھەتلىشىۋاتقاندەك، ئۆزۈڭنى ئۆزۈڭ قورقۇتۇپ. بۇمۇ بىر شەيتانىي ۋەسۋەسە. شۇڭا ۋەسۋەسە ۋىجداننى يوقاتقان بىر نەرسە بۇ. ۋىجداننى يوقاتقان ۋەسۋەسە. شۇنىڭ بىلەن بىرگە ئىبادەت جەھەتتە بىر ۋەسۋەسە پىقھىسى مەۋجۇت مۇسۇلمانلاردا. تەرەت ئالسىڭىز، بىر تال چېچىڭىز غۇسۇل قىلغان چاغدا سۇ تەگمىسە، غۇسلىڭىز غۇسۇل بولمايدۇ، نامىزىڭىز ناماز بولمايدۇ، ئىبادىتىڭىز ئىبادەت بولمايدۇ. بۇمۇ بىر ۋەسۋەسە. ئىستىنجا قىلغان چاغدا بىز كىچىك ۋاقىتتا قارىكاملار تەرەتنىڭ پەرزلىرىنى ئۆگەتكەن چاغدا بىزگە 1 سائەت تۇرغۇزۇۋاتقان ئادەمنى چامىنى تۇتقۇزۇپ قولىغا. ئايشە ئانىمىزدىن شۇنى سوراپتىكەن بەزى ساھابىلار، نامازدا ۋەسۋەسە قىلىپ قالساق ياكى بىرلىرىمىز بولۇپ قالسا ۋە ياكى بولمىسا، بىر يەرلىرىمىزدە قاشلىساق قانداق بولىدۇ دېسە، قاشلىسىڭىز بولىدۇ دېسە، يەنە سورايدىكەن. بىر قېتىم قاشلىسام، ئەگەر يەنە قىچىشىپ كەتسىچۇ، ئىككى قېتىم قاشلاڭ. يەنە سورىغاندىن كېيىن، ئاي، قانغىچە قاشلاڭ دېگەن ئىكەن. بۇمۇ بىر ۋەسۋەسە. شۇڭا بەزى ئىنسانلار بىر تەرەت ئېلىش توغرا كەلسە، بۇنىڭ سۈيىنى نەدىن ئالغان، سۇنى قانداق قىلغانتۇق، ئاغزىمىز بىلەن بۇرنىمىزغا بىر قېتىم سۇ ئالىمىزمۇ دېگەنگە ئوخشىغان مەسىلەن. چاچلىرىمىزنى ئىككى يانغا تارايمىزمۇ؟ بىرىنى ئوڭغا، بىرىنى سولغا قىلىمىزمۇ؟ ھەتتا شۇ يەرگە قەدەر يەتكەنكى، بەزى سەلەپىيلەر چاچلىرىمىزنى ئوڭ يانغا، سول يانغا تارايمىزمۇ؟ ئەۋۋەل سەجدە قىلغان چاغدا تىزىمىزنى قويىمىزمۇ ياكى بولمىسا قولىمىزنى قويىمىزمۇ؟ ھەتتاكى شۇ ياققا يەتكەنكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەدىنىدە بىر يەرگە كىچىك تەرەت قىلسا، شۇ يەرگە بېرىپ كىچىك تەرەت قىلغانلار بار. شۇنىڭدىن بۈگۈنكى كۈندىكى سەلەپىيلەرنىڭ بەزى قىلمىشلىرى مەۋجۇت. خۇددى بۇ نېمىگە ئوخشايدۇ دېسە، پېتى ناننىڭ قىلىنى ئىلغاپ، ھۆپەپنى ژۇڭدىماي يەپتۇ دېگەندەك. ئىمام ھۈسەيىننىڭ كاللىسىنى ئېلىپ، نەيزە بىلەن قالقان قىلىپ ئوينىغانلار، قالقانلىرىدا ئوينىغانلار، پاش چاقسا، پاشنى ئۆتەرسەك، پاشنىڭ قېنى بەدىنىمىزگە يۇقسا تەرەت سۇنامدۇ، سۇنمامدۇ دەپ پەتىۋا سورىغاندەك. شۇنىڭ بىلەن بىرگە ۋەسۋەسىنى پەيدا قىلىدىغان ئامىللار شۇمپاللىق. بىر نەرسىدىن شۇمپال ئالىدىغان ئىشلار. پالانى ئىشنى قىلمىغان بولسام، مۇشۇ ئىش كەلمەسكەن ماڭا. پالانى ئېشەكنى ياكى ئاتنى سېتىۋالمىغان بولسام، مۇشۇ ئىش كەلمەسكەن. پالانى خوتۇننى ئاپتىكەنمۇ، ئايىغى يارىشىپ ماندا بولدى. پالانى نەرسىنى قىپتىكەنمۇ، ئايىغى ياراشماي ماندا بولدى. بولمىسا بىزدىكى پال سالدۇرغان كىشىلەرنىڭكى پال سالدۇرۇش مەسىلەن. پال سالدۇرغىلى بارغان چاغدا پالچىنىڭ دەيدىغان سۆزلىرى بار. پالچىغا ئىشەنمە، پالسىزمۇ يۈرمە، دانىيال ئەلەيھىسسالامنىڭ پالىنى سالىمەن دەپ ئىنسانلارنى گولدايدىغان. مانا بۇ ۋەسۋەسە ئىنسانىيەت جەمئىيىتىدە چوڭدىن تارتىپ كىچىككىچە، ئىبادەتتىن تارتىپ سىياسەتكىچە، دۆلەتكىچە ئىنسانلارنى بۇزىدىغان نەرسە بولغانلىقى ئۈچۈن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىرەببىل فەلەق، قۇل ئەئۇزۇ بىرەببىل فەلەقتە ئۈچ يامانلىقتىن رەببىل فەلەق بىلەن پانا تىلەڭلار دېگەن بولسا، بۇ يەردە ئۈچ رەب تائالا ۋە تەقەددەسنىڭ سۈپىتى بىلەن ۋەسۋەسىنىڭ، كۇسكۇسنىڭ، دەللاللىقنىڭ، ئىنسانلارغا ۋەسۋەسە قىلغۇچى سۆز ۋە ھەرىكەتنىڭ يامانلىقىدىن پانا تىلەڭلار دېمەكتە بۇ ئايەتتە. شۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەڭ ئاخىرىدا قەلبىمىزنى بىر باھار، ئەقلىمىزنى بىر قۇياش، ۋىجدانىمىز سۆيگۈ-مۇھەببەت، يۈزىمىز كۈلۈمسىرەش، چېھرىمىز تەبەسسۇم، ھاياتىمىز سۆيۈش ۋە سۆيۈندۈرۈشتىن ئىبارەت بىر ھايات بىزگە بەخش ئەتكەي. سۆزىمىز، ئۆزىمىز، ھاياتىمىز قۇرئان ئايەتلىرىدىن بىر قۇرئان بولغاي. بىز دائىم تۈزەيلى، بۇزمايلى، بېرەيلى، ئالمايلى. چۈنكى بەزى بەرگەن قول ئالغان قولدىن ياخشىدۇر. يامانلاردىن ئۇزاق، ياخشىلار بىلەن بىللە بولايلى. ئىلىم-مەرىپەت، كىتابلار بىلەن كۆڭۈل ئاچايلى. ئامال بار يىغلىماي كۈلەيلى. گۈزەللىكلەر دائىم يار بولغاي. ئىشلەيلى، چارچايلى. چارچىغاندىلا ھاردۇق ئېلىش ئەڭ سۆيۈملۈك بولىدۇ ئىنسانغا. بەزىدە ئايرىلايلى. ئائىلىمىزدىن ئايرىلىپ باقايلى. خوتۇنلىرىمىز ئەرلىرىمىزدىن ئايرىلىپ، ئۇرۇق-تۇغقانلىرىمىزنىڭكىگە، ۋەدىغۇ چوڭ دادىلىرىمىز، ئاپىلىرىمىز يوق ۋەتەندە، 10 كۈندە، 15 كۈندە بىر قېتىم ئايال بالا-چاقىلىرىمىزنى ئاتا-ئانىلىرىنىڭكىگە ئاپىرىدىغان ياكى ئۇلار كېتىدىغان شۇ ئاتى. بۇ يەردە ئۇنداق ئىش يوق. ئانچە-مۇنچە دوستلىرىمىزنىڭكىگە، قېرىنداشلىرىمىزنىڭكىگە يا بولمىسا بىرەر بىر شەھەرلەرگە بارايلى. ئايرىلايلى دېمەك. ئاچچىق ئايرىلغاندىن كېيىن بىر يەرگە كېلىش، جەم بولۇش ئىنسانغا ئىنتايىن گۈزەللىك ۋە تاتلىقلىق ۋەسىلىسى ئەپ كېلىدۇ. السلام عليكم ورحمة الله وبركاته. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك. مانا شۇنىڭ بىلەن قۇرئانى كەرىم سۈرە فاتىھەدىن تارتىپ، بىسمىللاھىررەھمانىررەھىمنىڭ بىسىدىن تارتىپ، قۇل ئەئۇزۇ بىرەببىنناسنىڭ ئەنناسقىچە تاماملانغان بولدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يۇقىرىدا دېگەندەك بىر ھايات بىزگە بەخش ئەتكەي. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.